جی وشت کے پولنگ گوجدارو kan شمار درو کے ٹویٹر اسپیس ای وادی گونتانگو سلیمان صاحب ما گشتگا سلیمان صاحب ہستے ہیں لسنر بلے تقریباً کم ایک واڑے سمجھنے آئے گئے بلے سلیمان صاحب کی گوں بھی گوں بڑا سلیمان صاحب ہم گپ کا ما مروچی ٹویٹر اسپیس ہے مولو مراد واجہ ڈاکٹر عبدالعزیز صاحب اور یاد کنک آئیے سماجی چاگردی و سیاسی خدمات سرا کم گپ و حال کنی گیا ادھر گتا یک نوشتہ کے بلوگ سر وہاب مجیدہ نوشتہ کتب بگندش میں دیمہ گوستا اشتا سر وہاب مجید اما لیکا یا نزدیکی گو ڈاکٹر عبدالعزیز صاحبہ بتگا اما نوشتہ کتگا ما مشی وانا پدش پد اگا سلیمان ہاشم صاحب گوما احوال بیتیات جوائن کتے وشر اگنا گڑا یک مزن ادیتا کہ نوشتہ کو ڈاکٹر عبدالعزیز صاحب ہے وہ سر وہاب مجید چون دستا یہ سیاسی کارکرد سماجی چون بیتگا میں دیمہ پادر بنتے سر وہاب مجید نوشتگا کہ الوداع ڈاکٹر یک ہفتگی ساری مانو ڈاکٹر عزیز یک تعلیمی سیمیناری تا اولی سرپا کشمکش نندوکتے اکتوبر ماہ دومی رندت کے من و ڈاکٹر صاحب یکرند پدا مراگشیا اوارتے من ڈاکٹر پدا سلادات کے ڈاکٹر نو تو ملازمت چا ریٹائر ہے وتی آٹھو بایوگرافیا بنویس درائنتے اگا زندہ مودات گڑا منگوش ڈاکٹر ادا ترا صحت ودن پدا من جسکت ڈاکٹر تی زندے کریٹیکل وات کجام بتگ گشتے اما وات کے سیاست ہمارا ماؤ نام بندگ بتگ میں گندونن چا پیشیں یکے ماہا نیشنل پارٹی ڈاکٹر کور خان وشاد کی دیوانیہ گوادر پریس کلب منی ڈاکٹر آل و احوال بتگت منگوش ڈاکٹر تو ملٹی ڈائمنشنل شخصیتی ہے سیاست میڈیکل چاگردی چستویر ادب وانگ و زانگ تیس شخصیت بعضیں تک و پہنا تھا تو کہ وتی زند سیاست و پروفیشن بارے نویس ہے گڑا یک نیمگی بلوچستان راج دوست سیاست راج دفترہ یک باب محفوظ بھی و دومی نیمگا نوکیں پدریچا بعضیں سرپدی رسیداں کے آوتی سیاسی و چاگردی کردہ جوانیہ پیلو بکنن ڈاکٹر منی گپانی گومت اتفاق کت بل انچوش کے ڈاکٹر گشتگت انچوش بود زندہ ڈاکٹر محندات اور ڈاکٹر وتی ابدی انکے نشد ڈاکٹر عزیز راج دوست و ترقی پسند اما سیاسی و نظریاتی گڈی کامریڈانی لڑا وارت کہ آہاں ہفتاد و اشتاد داکا سویت کیمپ امیدہ بلوچستانہ سیاسی بدلی آرگے واب دستگت وتی نودر بری واداں ڈاکٹر گنی پروازہ گوں سیاسی و نظریاتی نزدیکی کن و دیمترا آہانی اما واد بی ایس او سینئر سنگتاں گو اختلاف پیدا کن بی ایس او گنی پروازہ و ڈاکٹر عزیز لوبیا ماوسٹ قرار دیان اما وحد بی ایس او سنگت ہر کجام جاہا پرواز لابی مردمہ گندن آہاں ماؤ توار پر جنن ای طوفان بدتمیزی علاپہ وتی موقف حقہ واجہ گنی پرواز اما زمانگا ماوزم کیا ہے سرحالہ یا کتاب نویسی واحد گوست دیمترا میں سویت یونین کے بی ایس او پروفیسر گنی پرواز سنگتانی فکری و نظریاتی کلاتت اپروشت و پروش آماج بود بی ایس او پارک و سینئر سنگتاں بنداتا بی وائی ایم او پدا بی این ایم جوڑ کت او اوٹ و الیکشن سیاستہ پاد ماندات پدا وزیر و غزیر جوڑ بتا دومی نیمگا گنی پرواز و ڈاکٹر عزیز بعضیں سنگت عملی سیاستہ چا دستکش بتاں و سرکاری ملازمتہ نبار جوڑ بتاں اماہاں کے ملازمت نہ کت یا نہ رستش آہم اوٹ سیاست باہر جوڑ بتا او مارکزم و لینزم رومان سے باما جور کاندات منی و ڈاکٹر پجارو کی نود دہکہ چا بندات بود وعدے کے ملات سنگت اسٹوڈنٹس پالیٹکس چا پد پی این پی جوائن کریں ڈاکٹر صاحب پیسرا چا پارٹی اندھی سرگرم راشونیت آوہدہ میر بیزن جو پارٹی صدر و حفیظ پیرزادہ جنرل سیکریٹری تھا ایوادہ ناکو حسین اشرف دومی ایم پی ایشپ پہ گڈی سالت ڈاکٹر گو ناکو حسین و کیپٹن سلیمانہ سکی نزدیکی و سیاسی سیادی استد آوادہ ڈاکٹر ملا مسموڑا یک کلینکی استد کہ ڈاکٹر شے علی بیگہ نشتن اودا دریا ورد لس مالوک کے میڈیکل چیک اپ پہ امرائیہ میں وڑیں جونیئر ملکی و چاگردی جاورالن سرا ڈاکٹر جست کت ڈاکٹر گو نزدیکی و آئی شخصیت تجزیہ کنگا پد
من اے مارتک کہ ڈاکٹر یک بے غرض انسان دوست ہے، بلوچ دوست و ترقی پسند ہے، روجنا پگرے انسان ہے، وہ آیوتی آکھا گوں بے پناہ مہرن. من یاتن کہ یک بیگائے مالا ہتے سنگت ملا مسا موڑا ڈاکٹر صاحب کلینکا نندوکتے ای روچی ڈاکٹر این جی اوزانی سرا سخت زہرت گشتی کہ ہمیں ملکی و در ملکی این جی اوز ہمیں چاگرد روچ پروچ ڈی پولیٹائز کنگان وانندیں سیاسی مڈل کلاس مزن پگاران گو ہمیں این جی اوزانی باہر و غیر سیاسی جوڑ بوگان ای رجان بلوچ شاگردہ پا مزن تاوانے ما ای بابتا ڈاکٹرہ گون ڈیبیٹ کت منی ایالان ڈاکٹر گپ داں یا کھدیا راستتاں بلے اگا ما سازچی تیوریا یک منٹی واسطہ یک کھر ایر بکنن گوڑا ان جیوزانی عمومی مول و مراد ہم چاگردی بدلی و معاشرہ اسلام گو کہ ای بدلی حد و اثر سیاسی پارٹیانی مقابلہ کم من پرچہ کہ سیاسی پارٹی اقتدارہ قید آئیے درائیں ریاست ادارہ گونبن الس مالک کے گیتریا چا پالیسی جوڑ کن دا کاروباری ٹائکوں نے متاثر کن بلے اشی مطلب اشن کہ چاگرد درائیں تک و پہناتانی مردم علم و عملی سیاست بکنن البت سیاسی شعور و چاگرد امک مردم تا سیاسی شعور شاگرد امک مردم تا بیا گلمین دا کہ آوتی واسطہ ویژنری و ایماندار راشوں نے الیکٹ کت بکن ہر کسس شخصی آزادی است اگا کسے عملی سیاست کنک لوٹیت یا ان جیوزانی باہر جوڑ بیگ لوٹیت کسے پروفیشنل زندگی جوائن کنک لوٹیت یا کسے وتی کلمہ کارمرز کن بلے شرط ہمیشن کہ آہانی ہر عمل وتی چاگرد الاس مالو کے آسراتی و دیم یا پا بھی چاگردی سیاست معیشت ادب کاروبار لیب و گوازی آرٹ و مذہبی سرگرمیاں نامن وحد گوزانت من ڈاکٹر سیاسی زندے دگا یک کریٹیکل ایونٹی آتن ای سالند 1992 اختر مینگل سی ایم بلوچستان کوئٹہ بی این پی اے مرکزی کانوکیشن بند اجلاس پارٹی پروشید گوادر سنگت کیپٹن سلیمان راشونی امیر بیزن او میر آصل خان لابی امراداری کنن بلے ڈاکٹر عزیز گوادر یکی اما مردمن کہ آ بیزن جو برادرز او وتی کوانے سیاسی سنگت کیپٹن سلیمان اگو اختلاف داری تو اختر مینگل بی این پی اے باہر جوڑ بھی او پدا پشتا چکی نجد اما وحدہ بغیر دامتی گڈی ساہتاں آسردار اختر مینگل پارٹی ہے سیاست و پگرے منوگت راستے نشند کے ڈاکٹر بلوچ روایتی و پدمنتی کی چاگرد اوشتو کے آپ اتہا سنگ دور داتا مرچی ہمیں اوشتو کے آپ میزان آدیم پوتی منزلہ جنزانے منی ایالہ بلوچ شاگردہ ڈاکٹر سیاسی و چاگردی کنٹریبیوشن و خدماتاں سلام و کراج عقیدت پیش کرنے گئے شرطریں ورڈ فہم ہمیشن کہ بیستو یکمی کرنے بدل بتگیں سیاسی و چاگردی لوٹانی مطابقہ ڈاکٹر بلوچ و انسان دوستی وطن دوستی ترقی پسندی و رجنا پگری عیال و لیکا ماوتی بکنن و سیاسی ادبی و چاگردی چستو ایرانی تا باہر بزورن دانکہ بلوچ بہت سیاو تہاریں شب الاس و وش سارتیں صحبی بندات بھی وتی قدامہ یا کسانی جو دیکھو کہ ایز ان اودربر گوادر نودربر یا بلوچ نودربر یہ بستارہ ما ڈاکٹر صاحب چون دیتے گا وہ ڈاکٹر صاحبہ قد وات چون خراج عقیدت پیش کت کتگا یا کسانی جہدے کو شمع ہم سکباز منتوارا بگند روایت نچی آوڑ واقف مبے وہ آ طریقے کہ ای دیوان اڑ دے گیا ڈاکٹر صاحب قد مطابق نبی پمش کا سکباز پہلی ہم لوٹیں بلے قد وات ما یا کسانی جہدے کو کہ ڈاکٹر صاحب زندے بابت تک مگپ بکنے او جوہدے بکنے کہ ڈاکٹر صاحب را یاد بکنے ڈاکٹر صاحب دائم چنے یہ یاد بھی کہ بلوچ چاگردی گپ بھی بلوچ راج ہے راجکاری سیاست ہے وہ گوادرتا یک کماشے یا یک چکے نادرا بھی اگر چاگردی کارنگ کو کسی کار نہیں استے یا سیاسی کارا سرپد نہیں بلے نادرا یہ یا یک انسان یہ بستارہ علم ڈاکٹر صاحبہ یاد کنن تے شمع درستانی بے احساس منت